چانڊيا ياريء جا ڀلا اٿو. سنگت ۾ ملي سڀ ميون کپائي ڇڏي. باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 18 خون ڪندا. بيٽا هي ٿو چئي تڏهن ئي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. ابا گهوٽن کي وٺي اچو ته مون کي فائدو ٿئي. ماشاءالله وڙي واه عزيز الله. گهوٽ به وري امان الله اي ننڍڙو گهوٽ آ وڏو گهوٽ ته اڃا ڌڻي اهو ڪٿي آ. ڀڄي ويو مائي ڏي. گهوٽ ماين کان بچو نه جهڙو نئون ڄائو. هيٺ رکو ته ڀلي ٻين جو به وات پاڻي ٿئي. جيڪي ويجهو ويهندا ته اهي گهور جام ڏيندا. سڀ ته چئو سبحان الله. توهان ته چئو پيا هن کي سڏي ڇو ٿا ويهاريو. لڙي اچن پيا ڀت تان جا سڀاڻي آ. هي ته مڙئي پاڻ پيڙهه تان رکئونس. سڀاڻي هتي خلق ڏسيان خبر پوندي ته چانڊين جو تڏو ڇا. ماشاءالله ماشاءالله وڏو گهوٽ به اچي ويو هاڻي مون کي فائدو. سڀ ته چئو سبحان. اهو به گهوٽ آ جو سڄي ڳوٺ جي توهر ٿا ڪرائين. صحيح آ توهر به بيلچي سان ٿي ته خبر. هڪڙو پيو چئي منهنجي پٽ جي ڊزائين تي توهر ڪر. بڙا ڊزائين تي توهر. وارن ۾ به ڊزائين توهر ۾. هزار جا نوٽ ٿا اچن هاڻي ته مولو ماٺي ڪونه ڪندو. وڙي حال مليو مٺ. ابا هي گهوٽ کي منهنجي ڀرسان ويهاريو هيڏانهن ڇو ته هن تي گهوريندا مان کي ڏيندا ويندا. گهورا هيڏانهن ويجهو ٿي. ماشاءالله. هو گهوٽ کي چئون ڪنوار روئي پئي چئي يا اڄ ٿي روئي مون کي زندگي روئڻو آهي. اهو مون چيومانس نڪاح واري ٽيم ۾. هي ڀلو گهوٽ آ. جان ڇٽل ڪنڊيء مان اڄ ميٽر هڻائين. گهٻرائين ڇو ٿو؟ صدام جي گهور به ڀرجان ته ڀلي ملن جو وات پاڻي ٿئي. دبئيء تائين خبر پئي ته چانڊين ڪيئن مولويء کي پيسن ۾ توريو. جل ته هي اندازو ته ڪر. مان کي چون پيا سائين آچر رات آ، کوڙو صاحب ايندو ئي ڪونه. چانڊين کي مون چيو جنهن وقت گهرايو ته هليا اينداسين. ڏاڏيان ڇو نه ٿا چئو ڀلا. پيسا مان کي ٿا ملن سڙو توهان ٿا ڏاڏيان ٿا چئو. ڇا ته ڪجهه ته چانڊين جو ڀت حلال ڪيو ڏاڏيان. هنن کي به ڀت کارائيندين. ماشاءالله. توهان کي گريبيء ۾ پيسن وارو ڀت سڀاڻي. سڀاڻي به اچجو متان هينئر ڌڪ ڪيون هليا وڃو. هاء ڇا ته چانڊين سيٽنگ ڪئي آ. هوڏي وري شان شنو اڃا الڳ آ. هي ته انتظار. ماشاءالله ماشاءالله الله برڪت ڏي الله ان جي عمر ۾ به سڀ ته چئو سبحان. عزيز الله کي الله برڪت ڏي چئين جنهن هوٽل تي نوابشاهه ۾ ويهين چئين هزارين جي ماني کائي. تان کي مان چيو نه چانڊيا ياريء جا ڀلا ٿا ٺهي وڃن، ٺهندا جلدي ناهن. ڇا ته خلق آئي آ. سڀ ٿا چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان چئو. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو مان ڏسان. عزيز الله ڪاڏئون آندا ٿي قسم the خدا جي. الله برڪت ڏي سائين صالح زرداري کي شروعاتي گهور جي ان ڪئي ۽ جيڪا گهور ملندي نه مونکي ثواب سڄو صالح کي ملندو. ابا ان پيسن کي ويجهو ڪر اهو کڻي نه وڃي. ڇا ته خلق آئي آ. سڀ ته چئو سبحان. مير فتح کي ڪونه دعوت نه ڏئي. وڙهيو آ مير فتح. مير فتح به هيرو اٿو سڀ. ان ڏينهن کڏهر مون سان گڏجي هليو اڳلي جلسي ۾ مان کي جيتو واري صابڻ ثاني بيهار منهنجي گاڏي ۾. ماڻهو حيران ٿي ويا پيا سائين اسد الله وري ويگو گڏيو. وڙهيو آ مير فتح. مان جو پهتم سڄي خلق اٿي بيٺي مون کان پهريون ئي مير فتح جا نعرا. اڃا ته مان کي سيوهڻ شريف پهچڻو آ اڄ رات. پر عزيز الله کي مون چيو مان پهريون تو وٽ ايندس. يار اهو جيڪو يار سان نڀائي. الا. ان ڏينهن مان کي سيوهڻ کان اڳيان گهرايو هڪڙي شاديء ۾. مون چيو آيا به آهيون سيوهڻ، هلو ته پهريون لال تي حاضري ڀريون. مان جو اتي پهتم، ايڏي رش، ڇهه پوليس وارا، ٽي اڳيان، ٽي پروٽوڪول آفيسر چيو سائين مون کي ٻڌايو توهان اچو پيا ته مان ڪهڙو مراد علي شاهه آهيان. مڙئي چريو ملو صرف جبي ۾ پيو هلي، ڪانء چوي آهي الائي ڪانء. ڀٽائي ڀٽائي آ ادا تان جي ڪري ويٺلن کي الاهي تڪليف ٿي ٿئي تان سائيڊن کان اچي ڀريو هي هڪڙو ئي کوڙ آهي ڦاسي ٽنگيو ويٺو صدام شرف ڄام صاحب جو به هيرو ٿو جاتي منهنجو جلسو ان ڏينهن سڪرنڊ حيدرآباد واري وا صدام شرف پر هي توهان جو جلسو دبئيء تائين پيو پهچايو. ڏاڍيان ڇو نه ٿا چئو سبحان الله. او انڊيا تائين. موديء کي به خبر پئي ڇو ته مودي مسلمانن سان ظلم ٿو ڪري، بي واجبيون ٿو ڪري. مودي مستي ڇڏيو. اهڙي مستي ٿئي نه ڪئي چانڊيي سان هٿ ڳنڍ ڌوتي ته ڌوڙ ڪر. وڙ وا چانڊيا اڄ ڀلا اسٽيٽ بئنڪ کڻي آيا آهن. ماڻهو ڏهن کان چڙهندا ئي ناهي 50,000. ابا سيوهڻ وارن کي جواب ڏيو. الله اڪبر اڃا به تان شني ۾ ڪجهه لائيٽنگ هڻن ها ته ڏاڍو مزو. گهوٽ به چمڪن ها ته گهوٽن جي صدقي ملو به چمڪي ها.